این گل دخترانی زیبا که سفیران زبان روسی در جهان میباشند یک هفته باز در دایره این برنامه در تاجیکستان قرار دارند و از روی نقشه آنها یک از خوراک‌های ملی ما اوشی پلاو آماده میکنند. کار آنها از ریزه کردن پیاز و سبزی شروع نمودند. طوری معلوم گشت سفیران زبان روسی قبلا در کشور خود روسیه و چند روزی در تاجیکستان بودنشان از این طعام خورده‌اند ولی مراتبه اول است که آش میپزند. از این رو سرآشپز به آنها روند آشپزی را نشان میدهد. ریزه کردن پیاز و سبزی را که به بعضی از گل دختران به آسانی میسر نگشت نخستین شده پلینا یوسیوا انجام داد. پلینا میگوید برای پختن آش پلاوی که مزه واقعی خود را داشته باشد مهمتر از همه روحیه کشور ضرور است. Мы только начали, порезали лук и морковь. Резать это, конечно, легко, но я думаю, что даже если у нас будут те же самые продукты, и нам будут показывать, как приготовить из них плов, вот этот плов с, не знаю, каким-то истинным таджикским духом у нас с первого раза не получится, потому что для этого нужно еще, вот, не знаю, дух страны какой-то. سفیر دیگری زبان روسی در جهان یاروسلاو ارتیوخین آموزگاری فنی تاریخ می باشد. او هم در آشپزی امروزه با گل دختران شریک است. سرآشپز او را برای تازه کردن برنج وظیفه دار نمود. از عهده این کار یاروسلاو به خوبی برآمد. Сейчас мы готовим плов, и мне доверили очищать рис для того, чтобы в нем не было всяких разных ненужных частиц. Вот, например, таких. Я, в общем, сам достаточно люблю готовить, и поэтому дома иногда этим занимаюсь. در یک جایگی پیاز و سبزی ریزه و برنج تازه کرده شد. شاید این مرحله آشپزی به دختران کمی مشکل نمود، ولی مشکل‌تر از این آماده نمودن آش در دیگ است. با کمک سرآشپز آنها اینجا هم فعال بودند. آتش افروختند، پیاز و سبزی را بر روغن انداختند و گوشت را ریزه کردند. سفیران زبان روسی در جهان میگویند که اکنون آنها میدونند که چرا آش پلاو در تاجیکستان اینقدر بامزه است. Я знала, как готовят плов у нас. Мы готовили его с мамой, но отличаются технологии приготовления от того, что мы увидели здесь. Это сложно. Когда мы первый день приехали в Таджикистан, нас угостили очень вкусным пловом, и мы не задумывались о том, как сложно его готовить. Сегодня мы это узнали и надеемся, что приедем на родину и будем готовить так же вкусно, как здесь готовят для нас. طوری معلوم است پس از به دیگ انداختن محصولات و آمیخته نمودن آن یک مدت معین لازم است تا آش آماده گردد. در این مدت گروهی آشپزان بیکار ننشستند و باز از یک عنعنه ملی تاجیکانه قاعده چایکشی آگاه گشتند. تا آن دمی که گل دختران با نوبت عنعنه چایکشی را آموختند و چای نوشیدند آش پلاو آماده گشت. آش را در طبق‌ها برداشته به سری دسترخوان آوردند و از طعم لذیذ آن حلاوت بردند. Плов получился очень вкусный, замечательный, горячий. Это, и приятно, что мы помогали его делать, делали его сами. От этого, наверное, вдвойне вкуснее. На самом деле мы впервые попробовали его готовить. Никогда в жизни не готовили. Очень интересно было это все нарезать по специальной технологии, специальными кубиками, ломтиками, квадратиками. Очень интересно. И, конечно же, он получился безумно вкусный и приятный. Эти яички сверху, гранаты, все красиво. باید گفت که امسال مسئولین سفیران زبان روسی در جهان را از میان 1500 نفر انتخاب نمودند و از این شماره همگی 14 نفر به گروه شامل گشت. در دایره این برنامه متخصصان روس اساساً با آموزگاران تاجیک همکاری نموده همچنین از فرهنگ و عنعنه ملی ما آگاه گشتند.